لای لای بالام، لای لای. توپراقلار اوسته گؤردو سن اوغلونون یوزو. جاوان داغی گؤرن آتا-آنالاردان معذرت ایسته‌ییرم. قوربان اولوم او گؤزل بالالارینیزا. توپراقلار اوسته گؤردو حسین اوغلونون یوزون. قان لخته‌سی باشیندان آخیب دولدوروب گؤزون. نظم وجودونو ووروب اوخ نیزه بیر-بیره. صد برگ گول کیمین داغیلیب گویا یئره. آه ایله سالدی عالم امکانه شور و شین. بیر کیمسه اولمادی دئیه کی، آغلاما اوزه. اوجادان دئنه یا حسین. به به. یا حسین، یا حسین، یا حسین. قویدو یوزون اوغول یوزونه، دینجلنمه‌دی. هئی سسله‌دی آتا، بالا نطقه گلنمه‌دی. مشکل اولوب حسینینه درک ائتدی مسئله، زهرا قیزی یئتیردی اؤزون فور مقتله. آی سادات، سنین گؤز یاشینا جانیم قوربان اولا. امام باخاندا گؤردو باجیسی زینب گلیر. بیر حالدا گؤردو زینبینی شاه کربلا. یاددان چیخیبدی اکبرینین دردی برملا. تاب ائتمه‌دی باجیسینی اول حالده گؤره. فوراً اوغول باشینی دیز اوستدن قویوب یئره. سنسیز دئدی دئمه، اوره‌ییم دینجلیر بالا. حاضرسن، همناله اولاق؟ سنسیز دئدی دئمه، اوره‌ییم دینجلیر بالا. مندن گلایه ائیله‌مه، عمین گلیر بالا. یالان اوره‌ییمه قوربانیم. آچدی قوللارین، سالدی قارداش بوینونا. آی، اولار کی، باجیلارینیز آغلایا-آغلایا سیزدن التماس دعا ائله‌ییب. دئییب: «قارداش، گئدیرسن الله ائوینین زیارتینه، منی ده دعا ائله.» آی باجیلاری کی، مهربان قارداشین قولاغینا دئییب: «قارداشیمی دا یاد ائله، باجی.» باجی قارداشلیق عالمی بیر آیری عالمدیر. عشقی بئش سهم ائیله‌سین، دؤردو باجی قارداشدادیر. آچدی قوللارین، سالدی قارداش بوینونا. حسین، من خیمه‌نی ترک ائتدیم حسینیم، سنه خاطر قوربانین اولوم، آغلاما سن ده منه خاطر. سیل گؤز یاشیمی بو داغیلان گولشنه خاطر حسین. باجین سنه قوربان حسین. روح مطهر امام، شهدا، تمام بو جمعدن اسیران خاک، هامیسینین روحو یاد اولسون. الله هئچ کسی یامان گونونده آدامسیز ائله‌مه، الله. امام یوزون توتدو خیمه‌لره: «جوانان، گلین بالامین بدنی گؤتورون.» بیلمیرم، اوره‌یین گوشه‌سینده گیزلین دردین واردی یا نه، التماس ائدیرم. جوانلار گلدیلر، علی‌نین بدن مبارکینی حمل ائدیرلر. آقا قمر بنی‌هاشم بویورموش اولا: «جوانلار، سیز بدن علی اکبری حمل ائله‌یین.» آ، سن نه ایشن جان وئریرسن؟ بویورا: «من ده قارداشیمین قولوندان یاپیشارام.» آخ، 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 آخ. ایسته‌ییرم بیر دنه اوخشاما آذری قوتارام ها. آپاریم آنان سینه‌ده آغلاسین، آپاریم آنان سینه‌ده آغلاسین، باشیوین یاراسینی باغلاسین. علی، سنی اؤلمه‌میش گؤروب آغلاسین، علی، یئرده یاتما، یارالیسان، علی، یئرده. آند اولا ایناندیغین سیدالشهدایا، بو قطره‌لر، باخ، مکه‌نین بو یئرینده قیامت گونو سنه شفاعت ائلر، باخ. بونلار سنه شفاعت ائلر. باخ، بیر گون مکه‌ده ایلشمیشسین، امام حسینین، علی اکبرین عزاسینا آغلیردین. علی بالا، سنی مندن اوی هوسله‌دی. قوجالان زمانیم عبثله‌دی. بالا، بالا، نییه دینمه‌دین بالا، سسله‌دیم. علی یئرده یاتما، یارالیسان. من بو ایکی بیتی کربلادا چوخ اوخوموشام. ان‌شاءالله بیر دفعه ده سیزین محضرینیزده. علی، فخر ائیله‌سه خلیل اگر اؤز ذبیحینه، فخر ائیله‌سه خلیل اگر اؤز ذبیحینه، ائیلر بلی حسین ده سنه افتخار، اوغول. ائیلر بلی حسین ده سنه افتخار، اوغول، اوغول. علی، قویموش آتام مقام فنا فی اللهه قدم. هر کیم فنای حقدی تاپار اعتبار، اوغول. عشقیم او قدری چوخدور سنه، آیریلامرام علی. اوللام قیام حشره کیمی همه زار، اوغول، آخر نفسدی بیر آتا دئ، جان دئییم سنه بالا. آز قالدی جنته اولاسان رهسپار، اوغول. جدیم دوشوبدو یادیما، ای مصطفی باخیش. سن باخ منه، اولوم باباما اشکبار، اوغول.